اڄ پڻ اتر پار ڏي، اڄ پڻ اتر پار ڏي، ٽاڙي ڪئي توار. هارين هر سنڀايا، سرها ٿيا سنگهار. چي هارين هر سنڀايا، سرها ٿيا سنگهار. اڄ پڻ منهنجي يار وسڻ جا ويس ڪيا. ڇا جماليات آهي، ڇا ته رومانس آهي جيڪو آهي سو لطيف سائين جي هن سارنگ ۾. اڄ پڻ اتر پار ڏي ڪڪر ٿو ڪري. اڄ پڻ اتر پار ڏي تي ڪڪر ٿو ڪري چي واحد واٽڙن تي چي واحد واٽڙين تي چي خالق کنڊ ڀري چي پيکاريان پري شال م وڃن سپرين. اڄ پڻ اتر پار ڏي ڪڪر ڪئي چوٽي. اڄ پڻ اتر پار ڏي ڪڪر ڪئي چوٽي. چئين پريان سندي پار جي کيوڻ نه کوٽي. پريان سندي پار جي کيوڻ نه کوٽي. چئين آء لالڻ موٽي ته گهوريان رسڻ ڏينهڙا. معنيٰ هن مينهن جي هڪڙي خوبصورتي اها هوندي آهي. اهو شرط اهو هوندو آهي ته ڀئي مينهن وسي پيا آهن هاڻي جيڪو آهي سو موٽي اچ، هاڻي سڀ ڳالهيون ختم ٿيون. اهو هڪڙو ڪلچر آهي جيڪو آهي سو ماڻهن جو، ماڻهو هڪ ٻئي کي جيڪو آهي سو پرچائيندا آهن، مينهن وسڻ تي پرچي پوندا آهن، بابا مينهن وسندا پوء پرچنداسين. پر اهي جيڪي رب جون جيڪي رحمتون آهن، جيڪي نعمتون آهن، جيڪي مينهن جي صورت ۾، پاڻي جي صورت ۾، جيڪڏهن اسان جيڪڏهن سگهارا نه آهيون، اسان جي جيڪا سوسائٽي آهي جيڪڏهن اها سگهاري جيڪڏهن ناهي ۽ اسان اهڙو بندوبست نه ٿا ڪري سگهون جو هي جيڪڏهن طوفان آهن، هي جيڪي مينهن آهن يا هي جيڪي ٻوڏون آهن، هي جيڪي قدرتي جيڪي آفتون آهن، انهن کان جيڪڏهن بچاء جو جيسين بندوبست نه ٿا ڪريون نه ٿا ڪريون ته انهن جيڪو آهي سو رحمتن منجهان وڏيون زحمتون به ٿي وينديون آهن. اهڙو ئي اظهار جيڪو آهي سو لطيف سائين جيڪو آهي سو پنهنجي سارنگ ۾ انهن عورتن جي جيڪو آهي سو حوالي سان به ڪري ٿو جن عورتن جا جيڪي سو مڙس آهن اهي ويچارا گذاري ويا آهن اهي ۽ پاڻ هاڻي ويچاريون ٿي ويون آهن، بيواهون ٿي ويون آهن، رنڌڙيون ٿي ويون آهن ۽ ٻيا ٻيون اهي عورتون آهن جن جا مڙس پرديس ويا آهن، اهي پورهيو ڪرڻ ويا آهن، اهي الاء ڪڏهن اچن ۽ اهي اچن ئي اچن تيسين جيڪو آهي سو مينهن اچي ويا هليا، هي جيڪو آهي سو گوڙ شروع ٿي وئي هلي، طوفان شروع ٿي ويا هليا، هي ماڻهو ڀڄ ڀڄان ۾ مينهن ايندو آهي ته پوء ڄڻ ايڪسيڊنٽ ٿيندو آهي ڄڻ ائين ڄڻ ته ڪو ڄاڻ ٿو جيڪو آهي سو آسمان ڦاٽي. پوء ڪيڏي ڪيڏي مهل ائين ٿيندو آهي ته وسندو ئي ڪونهي موٽي ويندو آهي خبر ئي ڪانه پوندي بابا مينهن کي کڻي وئي هلي. لطيف چئي ٿو ڪڻڪن ڪانڌ چت ڪيو جھڙ پسيو جھڄن. معنيٰ اهي جڏهن ويچاريون جھڙ کي ٿيون ڏسن ته اهي جھڄي ٿيون پون. چئين ڪڻڪن ڪانڌ چت ڪيو چئين جھڙ پسيو جھڄن چئين وري وانڍين اڏيا. چئين ويچارا ٽٽي ويا هئا جي پکا اسان جا. ۽ وانڍيون جيڪي آهن، جيڪي ويچاريون وانڍيون معنيٰ جن جا مڙس مري وڃن هليا. چي وانڍين وري اڏيا، چي پکا سي به پسن. چي اتر ڊاهي ان جا ته ڪنهن کي ڪاريون ڪن. چي اتر جو جيڪڏهن مينهن وري پيو هليو اتر جو، اتر جو جڏهن واء وري پيو ۽ جڏهن واچوڙا ۽ طوفان جڏهن وري پيا، ته هي فقيراڻي جي جهوپڙي آهي اها ڪير بچائيندو؟ چي اتر ڊاهي ان جا ته ڪنهن کي ڪاريون ڪن. چي ڪليون ڪين ڪڇن، ڇا ڪن ويچاريون؟ ڀلا جيڪڏهن گهوڙا گهوڙا به ڪنديون سين، جيڪڏهن اهو جيڪڏهن دانهون به ڪنديون ته ڪير ٻڌندو؟ جيئن هينئر ڏسو ڪير به ڪنهن جي ٻڌي ڪونه ٿو. سڀئي ماڻهو جيڪو آهي سو پنهنجي پيٽ ۾ گهڙي ويا هليا، سڀئي ماڻهو مفاد پرست ٿي ويا هليا. چي هي ويچاريون چون ٿيون ته ڪليون ڪين ڪڇن، ويچاريون مرن ري. مڙس کان سواء، مڙسن کان سواء ويچاريون جيڪي آهن ته اهي ڇا ڪنديون؟ ڪنهن تي انهن جي حج هلندي انهن جي؟ چي اڃا جيڪو آهي سو ٻڌائي ٿو انهن جو درد ٻڌائي ٿو ته ڪڻڪن ڪانڌ چت ڪيو پسيو جھڙ جھڙڪن مڙئي پنهنجو پاڻ ۾ جيڪو آهي سو پيو ٿيون ڳالهائين ۽ سوچين ٿيون ته الاء ڪيئن ٿيندو الله خير ڪندو ٻچڙن جو الله خير ڪندو جيڪو آهي سو پيو ٿيون جيڪو آهي سو ڪڻڪن چي ڪڻڪن ڪانڌ چت ڪيو پنهنجي مڙسن کي جيڪو آهي سو پنهنجي دل ۾ ياد ڪريو ۽ پنهنجو ڪڻڪن چي پسيو جھڙ جھڻڪن ۽ جھڙ کي ڏسن ٿيون ته ويچاريون جھڻڪن ٿيون پيون، ڊڄن ٿيون پيون ويچاريون. چي سڻيو رڙ رعد جي ڪليون ٿيون ڪنبن. چي جڏهن اهو جيڪو رعد چئبو آهي گوڙ کي. چي سڻيو رڙ رعد جي ڪليون ٿيون ڪنبن. جڏهن ماڻهو رعد جي رڙ ٻڌندو آهي ۽ جڏهن ماڻهو ڊڄندو آهي يا جڏهن ماڻهو کي سيء لڳندو آهي پوء ماڻهو ڏڪندو آهي، ڏڪندو ته پوء هي جيڪي ماڻهن جون ڪليون آهن اهي ڪنبنديون آهن اهي. معنيٰ هتي ڪليون جي معنيٰ هئي اڪيلڙيون ۽ هتي جيڪا ڪليون جي معنيٰ جيڪا ٻڌائي ٿو ته ڪليون ڪيئن نه پڇن ويچاريون ورن ڏي، چي اڪيلڙيون ويچاريون ورن کان سواء ويچاريون ڇا پڇنديون پر هتي چوي ٿو ته سڻيو رڙ رعد جي، رعد معنيٰ گوڙ، سڻيو رڙ رعد جي چي ڪليون ٿيون ڪنبن. چيائين منهنجو جيڪي ڪليون جيڪي آهن منهنجو منهنجو جيڪو وجود آهي اهو منهنجو وجود جيڪو آهي سو ڏڪي ٿو پئي. چيائين وارث وري تن چي خدا ڪري وري انهن جو ڪو وارث پيدا ٿي پوي. چيائين وارث وري تن اچي شال اولو ڪري يا اهو وارث جيڪو پورهيو ڪرڻ ويو آهي اهو وري اچي يا جيڪي ننڍڙا جيڪي وارث آهن اهي وڏا ٿين ۽ اهي جيڪو آهي سو وري مالڪي ڪن ۽ اهو ئي آهي ته اهي ڏک سک زندگي جا جيڪي آهن سي اهي رهندا. اهي زندگي جون آفتون به اينديون رهنديون پر اسان جي لاء جيڪو آهي سو هن جيڪو آهي سو بيتن منان ڪهڙو سبق مليو ته ڪو اهڙو ملڪ به آهي ڪي اهڙا ماڻهو به آهن ڪو اهڙو وقت به اچي ويو هينئر ته اهڙي ئي صورتحال آهي جتي جيڪي مسڪين ماڻهو بيواهه جيڪي ماڻهو آهن اهي وڏي ڏک ۾ اچي ويندا آهن تڪليفن ۾ اچي ويندا آهن ۽ پنهنجو جيڪي شاهوڪار ماڻهو انهن کي ته خبر ئي ڪانه هوندي آهي تنهنجي ڪري اهي ماڻهو جنهن ڏک ڏٺا هجن زندگي ۾ ۽ انهن کي قدر هوندو ۽ هاڻي جيڪڏهن اهي ٿورا ڍاپي پيا آهن، جيڪا ٿورا بود ۾ آهن ته انهن کي جيڪو آهي سو هاڻي سخاوتون ڪرڻ کپن. جيڪي اڀرا سڀرا ماڻهو انهن جون مددون ضرور ڪجو. مهربانيون توهان جون. هي سفر جيڪو آهي سو لطيف ۽ ڪبير جو جاري آهي. وري آئيندي ملنداسين جڏهن توهان سڏ ڪيو هليا اينداسين.